السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ تے جناب تساں اڄ آئے ودو خوبصورت سراب دیہات وچ، اور اڄ اساں تہاکوں ݙکھلیندے پیوں ڳنا۔ جی بالکل، جیکوں اساں چینی، سارے ملک دے وچ چینی دا بحران تھی ویندے یا ہوندا ریٹ ودھ ویندن، اور آہدن کہ چینی مافیا جیڑھا ہے نا جناب، او مہنگائی کر ݙیندے، اور جیندے نال کجھ جیڑھے ساݙے لوگ ہن جیڑھے کہ زیادہ منافع کھاوݨ دے چکر دے وچ چینی کوں غائب کر ݙیندن۔ تے ہوندے بعد ݙینہوں ݙینہہ چینی ودھدی ویندی ہے، اور چینی جیڑھی ہے، مٹھی شے جیڑھی ہے، مٹھی چینی جیڑھی ہے، او ساݙے روزمرہ زندگی دے وچ ہوندا کیا کردار ہے، اے سب کوں پتہ ہے۔ او مٹھائی وچ استعمال تھیندی ہے، چاہ دے وچ استعمال تھیندی ہے جناب، اور مختلف ساݙیاں جیڑھیاں ہن ضرورتاں ہوندے وچ وی استعمال تھیندی ہے جناب۔ تے اے او ڳنا ہے جناب، اڄ اساں ڳنے دی فصل وچ موجود ہیسے۔ اے سر تساں ݙیہدے پئے ہوسے ڳنے دی فصل ہے جناب، اور اے ڳنا جیڑھا ہے پنجاب دے وچ بہت زیادہ تھیا ویندے، پنجاب دے علاقے وچ۔ اور اے جیڑھی فصل ہے جناب، اے کوئی سال دے بعد اے ݙیندی ہے، اے سالانہ بنیاد تے فصل اڳدی ہے۔ ایندے چھوٹے چھوٹے ڈلیاں جیڑھیاں ہن ڳنے دیاں، اے کٹ تے سدھیاں جیڑھیاں سنبھال تے اے جیڑھا نا فصل تیار کرݨ واسطے جیڑھا او بݨائے ویندن چھوٹے چھوٹے، اور ہوندے نال بھلا اے پورا سال جیڑھا ہے اے کوئی حفاظت ہوندی ہے، اور ایندے بعد اے ڳنا تیار تھیندے۔ تے جیڑھا شوگر مل مافیا مالکان جیڑھا ہے نا انہاں کوں پرچیز کریندن۔ تے اے او مٹھاس ہے جیکوں تاں کوئی شوگر دی بیماری آہدن بھئی جناب شوگر بیماری تھی ڳئی ہے، تے ہی ڳنے دے نال اساں مٹھا زیادہ کھاوݨا شوگر تھیندی ہے۔ تے اے جیڑھی او شوگر دا جیڑھا ہے پیدا تھیندی ہے، کیویں تھیندی ہے، ہیندے نال کیا کیا شے بݨدی ہے، اڄ میں تہاکوں میں ݙسیساں۔ جناب اے ڳنا ہے، ڳنے دے نال جیڑھی چیزاں پیدا تھیندن، ہک تاں اے ہے کہ ہی ڳنے دی رس باقاعدہ کڈھی ویندی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو موٹا تازہ ڳنا ہے جناب، اے اڳلیاں۔ ہک تاں ہیندا اے جیڑھا کٹ کٹ تے ڳنڈھیں دی شکل وچ، ڳنڈھیری دی شکل وچ جیڑھا نا چھوٹے چھوٹے لوگ جیڑھے شہر دے وچ اپݨا ہک روزگار دا ذریعہ بݨائی ٻیٹھے ہوندن۔ ڳنا، ہوندے بعد ڳنے دے کوں سیل تھیندے، اے ہوندا رس پیوݨ واسطے گرمی دی، خصوصاً گرمی دے موسم وچ گرمی دی شدت کوں کور کرݨ واسطے، روکݨ واسطے، خود کوں گرمی دی لُکھ کوں بچاوݨ واسطے، بیماریاں کوں بچاوݨ واسطے جناب ایندی رس استعمال تھیندی ہے۔ جوس جیکوں ڳنے دا جوس آکھیا ویندے، اے ہوندے وچ اے استعمال، ہیندے نال نال ڳنڈھیریاں بݨائے ویندن۔ اور ہیندے بعد اے ڳنا جیڑھا ہے ڳڑ ہیندے نال بݨدے، ڳڑ سادہ وی بݨدے اور جیڑھا نا میوے والا وی بݨدے۔ تے اے لوگاں دی اپݨی چوائس ہوندی ہے۔ ڳڑ دی بڑے وچ چاول کھاؤ یا ڳڑ دی بڑی وی چاہ پیو تاں یقین کرو، اتنا مطلب ہک اپݨے اندر انرجی جی فیل کریندو ہک، خصوصاً سردیں دے موسم وچ۔ اور نال نال جناب ہیندے نال ول تساں اے ڳنا جیڑھا ہے، جیڑھے اتھوں دے کاشتکار ہن، اے مݨیں دے حساب تے ڳنا شوگر مل مالکان دے حوالے کریندن۔ تے اتھوں والا شوگر جیڑھے مل مالکان ہن، ہناں کولوں ول پچھے چینی بݨائی ویندی ہے۔ جدید طریقے دے نال چینی جیڑھی کہ مارکیٹ وچ آئی ویندی ہے، او براؤن شوگر وی آکھدوں اساں، اساں اونکوں چٹی چینی وی آکھدوں۔ ݙو قسم دی چینی تیار تھیندی ہے۔ نال دے نال ہیندے نال جیڑھا ہے نا چینی دے ککو وی تیار تھیندی ہے جناب۔ بالکل اے ہیندا رس نکتا ویندے۔ اے جیڑھا رس ہیندا اتھی وݙے، مطلب کجھ لوگیں دا خیال ہوندا کہ جناب اساں ڳڑ تے ککو وی خود سیل کروں، پر تاکہ اساں خود ویچوں، تاکہ جیڑھا نا ساݙے کول ذریعہ مبادلہ آوے، ساݙے کول پیسے آون۔ تاں صرف ہن نال ویچݨ دے نال نال، ڳنا ویچݨ دے نال نال اساں اتھے والا مقامی طور تے وݙے وݙے کڑاہ جیڑھے ہن، او پکائے ویندن، بھا تلے ٻلدی پئی ہوندی ہے۔ اے سارا ڳنے دا رس جیڑھا نا، او ہوندے وچ لڳے کھڑے ہوندن، او اونکوں اساں انجݨ پیٹا آکھسوں۔ تے او جیڑھے ہن، ہوندے بعد جناب او لڳے ویندن، او رس کڈھ تے، تے او پکایا ویندے۔ پکݨ دے بعد او مختلف شیپ وچ، یعنی کہ تساں جیڑھے گھاٹی تھیندی، اونکوں تساں ککو دے طور تے پتلی پتلی، جیویں کہ ماکھی سٹائل ہے۔ تے ماکھی سٹائل وچ اے لیکوئڈ ککو تیار تھیندی ہے، جیڑھے کہ دیہات دے لوگ بڑے شوق نال روٹی دے نال کھاندن۔ ہوندے وچ گرم کر تے، ہوندے وچ دیسی گھیو سٹ تے، تے نال دے نال مکھݨ سٹ تے کھاؤ روٹی تے بڑا چس آندی ہے، ٻہوں مزہ آندے۔ تے اے وی میں بچپن وچ جیڑھا نا کھادے تے میں یقین کرو ہݨ تک وی او ذائقہ میں نہیں بھلدی۔ ایویں شہر دے لوگ وی بڑے اڄ کل شوق نال ککو گھندن اور او ٹیسٹ کریندن کہ جناب اے او چیزاں ہن جیڑھیاں قدرتی چیزاں ہن، اے کیمیکل کولوں پاک ہن۔ اساں بازار ویندوں، مختلف کیمیکل دیاں چیزاں گھندوں بݨیاں واں، جیڑھا کہ ساݙی صحت واسطے جیڑھا نا خطرناک ہوندن۔ ساݙی، نہ صرف ساݙی صحت بلکہ ساݙے ٻالیں دی صحت واسطے وی خطرناک ہوندن۔ لیکن اے گنا او واحد اللہ تعالیٰ دی طرف کوں ݙتا ہویا ہک تحفہ ہے، نعمت ہے، جیندی اساں اگر ایندا جوس پیووں تاں انرجی آندی ہے، ڈھیر سارے بیماریں کولوں ساکوں بچݨ دا موقع ملدے، گرمی کولوں بچاؤ دا موقع ملدے۔ ایویں سردیں دے وچ جیڑھا نا سردی کولوں بچݨ دا ہوندے، ایویں ایندا ڳڑ کھاؤ یا ڳڑ دی بݨی ہوئی چاہ پیوو تے او بڑا لذیذ ذائقہ ہوندے اور او وی انرجی پیدا کریندے۔ ول ایندی ککو، اوندے نال ڳنڈھیریاں، ول ایندی جناب چینی تھی ڳئی۔ اے مختلف، یعنی کہ ہک درخت دے تساں، ہک پھل دے تساں تے ہک اجناس دی تساں ڈھیر سارے فائدے چا سڳدو۔ ایویں نہ، اے جیڑھے تساں ݙیہدے پیو، اے بطور چارہ وی جانوریں دا استعمال تھیندے۔ اے اور چارے دے طور تے اے ساوا کٹیا ویندے، جیڑھے بطور چارہ جانوریں دا استعمال تھیندے۔ نال دے نال اے جیڑھی سک ویندی ہے، اے ایندی اتلائی حصہ، تے اے بطور ایندھن وی استعمال تھیندے۔ لوگ اے چا ویندن بھریاں بات تے اور اتھاں ونڄ تے ایندے تے جلیندن لکڑی دی جاہ تے، گیس دی جاہ تے۔ اے بڑا زبردست ہوندے اور بڑا ایندی بھا جیڑھی ہوندی ہے، او ماشاءاللہ بڑی گرم ہوندی ہے۔ تے اساں اڄ تہاکوں اتھاں دیہات اچ اور فصلیں نال متعارف کراوݨ دا مقصد ایہا ہا کہ ساݙے علاقے دے وچ، ساݙے وسیب دے وچ اللہ ٻہوں خوبصورت سارا پاکستان ہے۔ اتھاں مختلف قسم دیاں فصلات اڳدن تے گنا اوندے چوں اہم حصہ ہے۔ اور جنوبی پنجاب دے وچ کیونکہ زراعت دا علاقہ ہے، زرعی علاقہ ہے، اتھاں زمین ہے اور زیادہ تر لوگیں دا جیڑھا ذریعہ معاش ہے، او کاشتکاری ہے۔ سبزیاں وی اڳدن، لیکن اے فصل وی ضرور، اے سالانہ بنیادیں تے اے فصل ہے۔ تے جناب یقیناً تساں اڄ ہیں فصل کولوں جیڑھا نا اے اتھے ہوسو گنے دے کہ، اور تساں بجائے کہ چینی کھاؤ، بجائے کہ تساں ٻئے رس پیوو، اگر تساں تازہ گنا گھن تے یا ایندا رس کڈھوا تے پیوو تے یقیناً تہاݙی صحت بہترین تھیسی، چست تے تر و توانائی تساں فیل کریسو اور تہاݙی ذہنی وی اچھی نشو و نما تھیسی، تہاݙے جلدی امراض وی ختم تھی ویسن۔ اے بڑا خوبصورت تے قیمتی فصل ہے اور ہیکوں انجوائے کرو ڳنڈھیریں دی شکل اچ۔ میڈیکل اچ آہدن کہ تساں اگر ایکسرسائز کرݨے، ٻاہر مضبوط کرݨا ہووے اپݨے ݙندیں کوں تاں ڳنڈھیری چٻاؤ۔ اوندے نال اے تھیسی کہ تہاݙے مسوڑے جیڑھے نا اے مضبوط تھیسن اور او اوندے نال نال تہاݙے ݙندیں کوں اور تہاݙے گلا جیڑھا گلے دے مختلف بیماریاں اوندے کوں چھٹکارا پویسی۔ تے یقیناً اڄ تھوڑا جیہا ہک تعارفی پروگرام ساکوں ݙکھالے تے ضرور آیا کرو، ٹائم کڈھ تے انہاں چیزاں کوں ݙٹھا کرو اور انجوائے کیتا کرو۔ تے ہیندے نال کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی دے وفا کریسی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔